ادا سنڌي خبر اٿئي پنهنجي هڪ سنڌي ڀاء دنيا جي وڏي ۾ وڏي اجرڪ ٺهي آ. اڇا ادا ان ڀاء جو نالو ٻڌايو. ادا نالي جي مونکي خبر ڪونهي باقي ها ايتري خبر آ ته اسان جو سنڌي ڀاء. چريا نور ميمڻ هالائي نالو آهي اسان جي ان ڀاء جو. انهي ڀاء موئن جي دڙي مان مليل اجرڪ کي ڊي ڪوڊ ڪيو هو. هاڻ وري دنيا جي وڏي ۾ وڏي اجرڪ ٺاهي هڪ رڪارڊ قائم ڪيو آهي، جنهن جي درخواست Guinness book of world record کي به ڪئي وئي آهي. اڄ جتي سنڌ جي گهڻن اسڪولن ۾ سنڌي ٻولي کي اهميت نٿي ڏني وڃي، اتي هن سنڌي ڀاء پنهنجي ٺاهيل اجرڪ تي سنڌي الفابيٽ سان گڏ موئن جي دڙي جي ٻولي کي ظاهر ڪري اهو ثابت ڪري ڇڏيو ته اسان ۾ اڃا به دم آهي. اڃا به ڪجهه ڪرڻ جي همت آهي. اڇا، الائي ادا اسان کي خبر ڪونهي. ادا پاڻ کي اڳ ۾ ڪڏهن ڪنهن شيء جي خبر پئي آ جو هاڻ پوندي. اسان جا وسيلا ويا اسان کي خبر پئي، شهر پرايا ٿيا اسان کي خبر پئي، وڏيرن ۽ سردارن 72 سال اسان کي اونداهه ۾ رکيو اسان کي خبر پئي. ادا مڃو نه مڃو پر اسان جي ذهنيت هي آهي ته اسين پنهنجن کي پرايو ۽ پراين کي پنهنجو سمجهون ٿا. جيئري اسان وٽ ڪو به قدر ڪونهي، پر مرڻ کان پوء ورسين تي نوحا ڳائڻ اسان جي فطرت آ. ڪنهن وڏيري جي اچڻ تي جيتري واهه واهه ڪندا آهيون، اوتري واهه واهه جيڪڏهن پنهنجن ماڻهن جي حوصلا افزائي تي ڪيون ها ته اڄ حالات ڪجهه ٻيا هجن ها. اسان جا ڪئي ماڻهو ويچارا ڌرتي لاء ڪجهه ڪرڻ چاهين ٿا، پر هتي انهن جي سپورٽ نه قانون ٿو ڪري نه وري ماحول ٿو ڪري. ڪو به ماڻهو، ڪير به هجي، ڪهڙي به ذات سان تعلق رکي، امير هجي يا غريب، هندو هجي يا مسلمان، پر جيڪڏهن سنڌ ڌرتي لاء جذبو رکي ٿو ته اهو اسان جي لاء قابل عزت هئڻ کپي. پنهنجن پراين جي سڃاڻپ رکو، ماڻهن جي ڪردار کي ڏسو. نور ميمڻ هالائي جو آرٽيڪل مون اخبار ۾ پڙهيو، پڙهڻ ساڻ ئي دل کيس سلام ڪيو. يار ڀلي اسان سنڌ کي جنت جي وادي سمجهون، پر حقيقت هي آهي ته سنڌ سان ڪنهن به وفا نه ڪئي، تاريخي حملا هجن يا سياسي رنگ. سڀ صورتون نقصانڪار ئي ثابت ٿيون. جيڪڏهن اهڙي حالت ۾ ڪير پنهنجي سنڌ لاء ۽ پنهنجي ثقافت لاء ڪجهه ڪري ٿو ته ان کي سلام پيش ڪرڻ اسان تي فرض آهي ۽ اها ئي قوم جي سڃاڻپ آهي. نور ميمڻ هالائي صاحب جيڪڏهن توهان هي وڊيو ڏسي رهيا آهيو ته آئون مسٽر سنڌي ۽ منهنجي فالوورس طرفان توهان کي قومي سلام پيش ڪريان ٿو ان اميد سان ته توهان جو جذبو ڏسي اسان ۾ بيداري ايندي. ۽ ڪجهه ڪرڻ جي همت پيدا ٿيندي. هر سنڌي پنهنجي اندر جذبو رکي ٿو، بس اسان کي ان جي حوصلا افزائي ڪرڻي آ. ڦڙي ڦڙي تلاء ٿيندو آ. هڪ هڪ جو ساٿ ڏئي، ان کي دنيا سان ڳنڍي، پنهنجي قوم کي ٻيهر اٿارڻو آ. اڄ ڏينهن تائين اسان ڪجهه نه ڪيو سين ان تي ڏک نه ڪيو. غلطين مان ئي انسان سکندو آ. بس هاڻ هي عهد ڪري قدم وڌايو ته ڪجهه نه ڪجهه ڪرڻو آ. ڇو ته پنهنجي پاڻ کي تبديل ڪرڻو آ.